أستاذ عبد يمنح. الرحمن سي مجبر. عبد الرحمن مرحبا بك. الله يسلمكم. سي طيب. يا عبد الرحمن، نستغلوا الفرصة أنه نعرفوك بالمجموعة المدربين طلبة أساتذة اللي راه معنا كامل. هذا سي عبد الرحمن مجبور هو اللي راه مسؤول على شركة تكنو بيرف، هو المسؤول عليها، هو اللي عاوننا باش نمشوا في المبادرة هذه بهذه الطريقة السريعة. يعني نشكروه والمدربين على بالي بلي راهم يشكروا فيك نيابة أجرو ميرسي على بعض الزملاء، ومشكور، وإن شاء الله تكثرنا برك من المبادرات هذه. إن شاء الله خويا. صح فطوركم tout le monde. الله يسلمك. نقول لك tout le plaisir est pour nous d'être parmi vous Tanek. Et parmi les docteurs et les professeurs et les entraîneurs, ça fait plaisir d'être en contact malgré que le confinement il est là. وإن شاء الله ربي يرفد علينا ونتلاقاو في مناسبات أخرى. إن شاء الله. بارك الله فيك. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على رسول الله الكريم. بداية في هذه المحاضرة الثانية التي تنظمها شركة تكنو بيرف وترعاها تقنيا شركة رانوبيت، نشكرهم الشركتين الاثنين على هذه المبادرة. اليوم رفعوا لنا العدد، يقدر يدخل معنا حتى 500 مشارك، وكذلك تكون المحاضرة منقولة على قناة اليوتيوب غدا إن شاء الله، تكون موجودة على قناة اليوتيوب. بالنسبة لهذه المحاضرة الثانية، المحاضرة الأولى راهي موجودة والرابط نتاعها موجود داخل صفحة الفيسبوك. المحاضرة الثانية من تقديم الدكتور طيب بن صالح، متمحورة حول مهنة متخصص في التغذية الرياضية. هذه المحاضرة سوف تكون مباشرة كما تعلمون، وسوف يقوم بإعطائنا بعض المعلومات الخاصة بالتغذية في رمضان وفي الحجر المنزلي كذلك. الحجر المنزلي نشكر طيب بن صالح، الدكتور طيب بن صالح المتخصص في التغذية وهو صيدلي كذلك، اللي شارك معنا في عدة ندوات سابقة، في عدة دورات تكوينية، وكان يعني متميز واستفدنا منه. أنا شخصيا كمدرب يعني ومتخصص في الرياضة استفدت منه بدرجة كبيرة جدا، أني استفدت من المعلومات القيمة، لأنه دائما يكيف المعلومات الخاصة بالطبيعة أو الثقافة الجزائرية، خصوصا من ناحية الأكل الجزائري، ويكيف هذه الأكلات على الأكل الصحي إن صح التعبير. هو اللي راح يزيد يتكلم لنا عليه مليح. هو يعني باحث في مخبر علوم وتقنيات النشاط البدني الرياضي، وكذلك أستاذ محاضر في جامعة الجزائر، وكذلك في المعهد العالي للرياضة. وراح نترك له الكلمة كذلك يزيد يعرف بنفسه من خلال النشاطات اللي قام بها، اللي ممكن أنا ما كاين حوايج اللي ما نعرفهمش أنا راح يتكلم عليهم هو. رحبوا به ورحبوا بكم جميعا، وإن شاء الله تستفادوا من هذه المحاضرة الثانية مباشرة. يعني نشكركم أنتم ثاني على الحضور تاعكم اللي هو يشرفنا ويزيدنا عزم باش نزيدوا نبرمجوا لكم محاضرات أخرى إن شاء الله في المستقبل. ومباشرة نحيل الكلمة للدكتور بن صالح الطيب اللي أعطانا هذه المحاضرة، فليتفضل مشكور. تفضل دكتور. بسم الله الرحمن الرحيم. نشكر أستاذي وزميلي وصديقي البروفيسور حمزة غضبان على هذه المقدمة الطيبة. رمضان مبارك وصحة فطوركم جميعا. معكم دكتور بن صالح الطيب، صيدلي متخصص في العلوم البيوطبية الرياضية، حائز على دكتوراه معنونة تحت الاضطرابات في السلوكات الغذائية لدى الرياضيين خلال قبل المنافسة، وكذلك متخصص في التغذية. Je suis nutritionniste. واليوم إن شاء الله بإذن الله on va essayer de parler sur le métier de nutrition du sport. ورايح أجتهد أني أتكلم باللغتين، اللغة العربية والفرنسية إن شاء الله. وراح تكون كاين مداخلتين، مداخلة راح تكون باللغة الفرنسية، والمداخلة الثانية حول التغذية لدى الرياضي خلال الحجر الصحي وشهر العربية بإذن الله. أول حاجة راح نتكلموا
là, on va essayer d'entamer la partie de nutrition. Donc, la nutrition, elle est considérée comme un carrefour. Donc, plusieurs spécialités. On peut citer quelques-unes. On a la biochimie métabolique et la biochimie clinique, la physiologie générale et la physiopathologie, et on a la psychologie et la partie génétique. Des gens ils disent pourquoi la partie génétique. Actuellement, la recherche scientifique elle parle de l'épénutrition ou l'épigénétique, tout ce qui est relation entre aliments, les micronutriments et la partie génétique. كاين اللي يقول لماذا la psychologie لانه toujours au niveau du corps humain il y a la partie ce qu'on appelle la partie psychosomatique. وهنا on peut citer plusieurs pathologies. Parmi les pathologies the eating disorder اللي هما les troubles de comportement alimentaire, on peut citer l'anomie, plutôt l'anorexie, la boulimie, وعند les sportifs l'anorexie athlética اللي نسيبوها surtout chez les sportifs. دكتور بن صالح من فضلك ما تنسناش مصطلحات بالعربيه، كاينين زملائنا من الدول الخارجيه ما يفهموش الفرنسيه. Donc, la nutrition التغذية هي عبارة عن نقطة تقاطع، donc un carrefour de plusieurs spécialités، مجموعة من التخصصات منها البيوكيمياء، الفيزيولوجيا، علم الجينات، و لا بسيكولوجي علم النفس. وقلنا أنه لا بسيكولوجي نتكلموا على الأمراض النفس الجسدية، صدير الجانب النفس الجسدي، والجانب النفس الجسدي فيه البرمجه اللغويه العصبيه اللي بي ان ال، فيها لي تي سي ا الاضطرابات السلوكيه اللي فيها الشره والفقدان الشهيه اللي نلقاوه خاصه لدى الرياضيين. لا نوتريسيون التغذيه تضم مجموعه من التخصصات. هناك لي نوتريسيونيست متخصصين في التغذيه، وهنا نصيبوا لي نوتريسيونيست les personnels de santé مثل الأطباء الصيادلة، وإل y a les diététiciens تخص خاصة les professionnels paramédicaux الشبه طبيين. وكاين les sous-spécialités de la nutrition. On a la micronutrition les micronutritionnistes اللي هما متخصصين في التدخلات الدقيقة في التغذية. C'est une spécialité, وهي عبارة عن تخصص très intéressant, actuellement très important. C'est la manipulation des vitamines, des micronutriments, oligo-éléments, les minéraux, les métaux. وحاليا هي اللي راها elle fait le buzz dans le monde, la micronutrition. وعندنا les professionnels de gestion de poids. gestion de poids اللي هي التحكم في إدارة الوزن، وهنا يدخلوا plusieurs spécialités منهم le PS, l'ISTS, tout ce qui est éducateur physique, les gens اللي يخدموا في les salles, ils peuvent accéder à ce type de spécialité, les sous-spécialités, les professionnels de gestion de poids. وعندنا la nutrition du sport. La nutrition du sport اللي هي c'est une spécialité dans la nutrition. وين on va essayer de suivre, ça veut dire des sportifs sur le plan alimentaire, les habitudes alimentaires, comment établir un programme nutritionnel adapté à la pratique sportive, aux dépenses énergétiques, avant, au cours, après la compétition, avant, au cours, après l'entraînement. Donc, c'est très intéressant. اللي راح نتكلموا عليه في عجالة c'est la nutrition du sport, التغذية الرياضية. Donc, la nutrition du sport, la plupart du temps, c'est accompagner le sportif, c'est-à-dire الرفق الرياضي sur le plan alimentaire. Qui dit alimentaire, c'est surtout tout ce qui est habitude alimentaire, la qualité, ça veut dire sur le plan qualitatif et quantitatif, ça veut dire الجانب الكمي والنوعي.
ونتكلموا كذلك على التدخلات الغذائيه les interventions macro et micronutritionnelles كذلك l'accompagnement sur le plan psychologique c'est très intéressant كيفاش نقدر نقنع هذا الرياضي ياكل هذا ولا ما ياكلش هذا كيفاش نقدر نحي له لي زابيتود اليمونتير سون لو بيرتوربي بلا ما يصرى له اضطراب en même temps des conseils sur l'activité physique ou la pratique sportive وهنايا on va toujours le nutritionniste il va travailler en collaboration avec le préparateur physique avec l'entraîneur et même parfois avec les parents du sportif donc là le nutritionniste il va essayer d'effectuer une prise en charge sur le plan alimentaire, psychologique et physique de l'athlète. Bien sûr, pour améliorer et pourquoi pas booster les performances. هنا راح نشوفوا لي انترفونسيون التدخلات اللي راح نقوموا بها راح نهضروا عليهم في عجاله وان شاء الله بربي تكنوبيرت راح تعطينا d'autres opportunités وين on va entamer chaque sujet à part. Donc, les interventions, c'est surtout les interventions macronutritionnelles. C'est quoi macronutritionnel? C'est les interventions du type JPL, glucides, protéines et lipides. Les interventions micronutritionnelles, on parle de l'assiette de l'athlète. Micronutritionnelle, نتكلموا على كل ما هو تدخلات غذائيه دقيقه. واش هما les vitamines surtout les vitamines antioxydants, c'est très intéressant chez les sportifs, surtout les sportifs d'endurance. Donc, on a les interventions micronutritionnelles, les vitamines, les oligo-éléments, les minéraux et bien sûr les métaux. On a les apports. Les micronutriments اللي هما الفيتامينات المواد المعدنيه المعادن ويلعبوا دور كبير لدى الرياضي. Par exemple, à titre d'exemple, un déficit en manganèse, il va réduire les performances énergétiques jusqu'à la moitié. علاش؟ لأن le manganèse a un dosage très faible, il est considéré comme l'ange de la mitochondrie. Il protège la mitochondrie, c'est le siège de la production énergétique. Donc, il y a en même temps production d'énergie et production des radicaux libres, donc le stress oxydatif, donc une acidose. Le manganèse, il protège la mitochondrie contre ce type d'agression. C'est très intéressant, les interventions de type micronutrition. On a les apports hydriques, راح نتكلموا عليهم في المحاضرة الثانية. C'est très important, les apports hydriques. Une personne déshydratée, ça veut dire ناشف, جاف. Il peut avoir des accidents, des blessures au niveau musculaire, diminution des performances, même il peut avoir des dégâts au niveau nerveux. Donc c'est très important les apports hydriques. Ou bien sûr, les apports hydriques, rien n'est toxique, tout est toxique, seule la dose qui fait la différence. ما لازمش نشرب بزاف الماء وما يلزمش انه ما نشربش الماء. Donc il y a toujours un calcul à faire pour avoir la quantité ou le volume adéquat pour chaque athlète. En même temps, le point est très important pour la nutrition du sport. Actuellement, on parle de l'individualisation. Pour préparer un programme alimentaire ou des interventions, c'est individuel. Chaque athlète a un côté énergétique, morphologique, type de discipline. Donc, c'est individuel. On parle de l'individualisation des interventions macro et micronutrition. Un autre élément très intéressant, c'est le buzz actuellement relié vers les interventions micronutritionnelles, c'est le microbiote. Le microbiote, c'est quoi? هي البكتيريا المتواجدة على مستوى الأمعاء. هذه البكتيريا المتواجدة على مستوى الأمعاء اللي الكتلة تاعها حوالي 1 كيلو حتى 2 كيلو والعدد تاعها
40 مرة عدد الخلايا في جسم الإنسان، donc 40 milliards de cellules, un nombre très important. Et actuellement, on parle, dans la littérature ou dans la recherche scientifique, on dit que le microbiote, c'est le deuxième cerveau au niveau du corps. هو المخ الثاني على مستوى الجسم ويلعب دور كبير لدى الرياضي. وعندنا le dernier point في les interventions, un point très important, c'est le sommeil. ان شاء الله بربي راح تكون عندنا d'autres interventions وين راح نتكلموا على le sommeil وعلى les outils pour ولا كاين des applications pour évaluer la qualité du sommeil اللي هما par exemple le HRV for tuning. C'est une application très intéressante qui t'apprend une idée sur la qualité du système sympathique et du parasympathique et bien sûr la qualité du sommeil. Oui, le sommeil, c'est un élément de récupération où لازم à tout prix notre athlète يكون عنده le sommeil باش تكون la récupération تاعو performante ويقدر يريكوبيري pour les compétitions ou les entraînements. Donc les interventions التدخلات اللي تشمل d'une manière générale. Donc on a les interventions macro, micro, apport hydrique, microbiote et sommeil. مشكور دكتور بن صالح الطيب على هذه المحاضرة القيمة. مشكورين جميع الزملاء على الأسئلة المطروحة، على تفاعلكم معنا، على صبركم يعني خلال هذه المدة كلها، وهذا يدل على اهتمامكم ويشجعنا أكثر أننا نزيد نضرب لكم محاضرات أخرى في التغذية الرياضية لكي يتمكن المدرب من الموازنة ما بين التحضير البدني والتحضير التقني وجميع أنواع التحضير مع التغذية الصحيحة التي تحافظ على التحضير والتعب اللي كان خلال هذا البروغراماسيون تاع لي زونطرينمون ولا البروغراماسيون تاع البيريود ما على باليش انا بريباراتور ولا كومبيتيتيف ولا حتى في لاتريف ولا حتى في لا بيريود دو ترانزيسيون. هذه كلها رايحين نتناولوها ان شاء الله مع الدكتور صالح بن طيب في ممكن في عده محاضرات. هو اللي راح يقترح لنا واش راه موجود على حساب الوقت نتاعو، وهو مشكور على المجهود هذا. مشكورين جميعكم على صبركم وحضوركم معنا. يعني كاين جيد دليل الرياضيين الجزائريين درناه مع شركة تكنوبيرف، راه موجود في صفحة الفيسبوك. الدليل باللغة العربية وباللغة الفرنسية، فيه الجزء الخاص بالتغذية، فيه الجزء الخاص بالتحضير العقلي والذهني والنفسي، وفيه الجزء الخاص بالتحضير البدني للرياضيين الجزائريين، وفيه بعض المعلومات الخاصة برمضان والحجر المنزلي. هذا تقدروا تيليشارجيوه غراتويتمون، كذلك تدخلوا مباشرة للصفحة تاع الفيسبوك الخاصة بتكنوبيرف، توجدوا الدليل باللغة العربية وباللغة الفرنسية، كاين ليا تيليشارجيوه. بالنسبة للمحاضرة تاع أمس موجودة على قناة اليوتيوب تكنوبيرف، وتوجدوها في صفحة الفيسبوك مباشرة بالضغط على الصورة تاع المحاضرة تاع الدكتور حميسي، تدخلوا مباشرة تعودوا تشوفوها. ورايحين تلقاو كذلك محاضرة غدا إن شاء الله مثل تاع حميسي، توجدوا تاع الدكتور طيب بن صالح على مستوى قناة اليوتيوب. كذلك ما تنسوش توزعوا هذا الدليل على مجموعات أخرى لكي يستفادوا منه. ممكن واحد موش شايف لاباج فيسبوك أو السيت ويب تاعنا ما يقدرش يوصل للدليل هذا، وزعوه قدر المستطاع، لأنه يعتبر صدقة جارية قامت به شركة تكنوبيرف في هذا الحجر المنزلي. وإن شاء الله ادعونا معكم. وكاين نضرب لكم موعد إن شاء الله غدا اللي ما خلوناش نريحوا باش نبريباري لكم محاضرة قيمة في التحضير أو في تحليل الأداء الرياضي عن طريق برنامج دارتفيش، التحليل الفني. والمهنة تاع المحلل الفني راح تكون إن شاء الله غدا في نفس الموعد على الساعة 10 ليلا، 10 حتى 10:15 راح تكون المحاضرة. إن شاء الله تكونوا في الموعد وتعلموا زملائكم. حنا دوكا راهو عندنا لاكسي حتى 500 مشارك يقدر يكون. لحين المشكلة هذيك تاع 100 بارتيسيبون،
راه الامر مفتوح، وان شاء الله تكونوا استفدتوا جميعا، وممكن نديروا صوره جماعيه. اخ طيب نحي لنا برك البريزونطاسيون تاعك، البارطاج ديكرون تاعك نحيه. ديزاكتيفي البارطاج. الاخ حمزه عندي تفضل برك تعقيب. تفضل. ان شاء الله بربي راح نديروا لا نوتريسيون تاع لي سبور دو جروب هاندبال وفوتبال ان شاء الله. سبور كوليكتيف. فوالا لي سبور والباسكت والفولي ما نقدروش ندخلوهم. سي لا ميم شوز، راهم يدخلوا كاع مع الهاندبال. لي سبور كوليكتيف. فوالا ان شاء الله نضرب لكم موعد ان شاء الله. راح نديروا هذه الحصه مع الدكتور بن صالح خاصه بالرياضات الجماعيه، وممكن حصه واحده اخرى خاصه بالرياضات الفرديه، لانه كاين دي سبيسيفيسيتي في لي سبور انديفيديوال، كاين دي سبيسيفيسيتي سا ديبون لي ديسيبلين. لي سبور كوليكتيف ان شاء الله. ان شاء الله ان شاء الله ان شاء الله نضربكم موعد ان شاء الله غدوه ان شاء الله على الساعه 10، ومرحبا بكم جميعا وشكرا.